أريامي أب إسران 4 كفال كابت حلفة أريامي بون دحر مقبارة ندلينا دويلات لا دلينا أبطقا قزاوتنا تانيحا كيدونغيت مسياتنا بوننا ستنا دلينا مليقوا نايلبا كتعلل جميرا قرماي تلعيلو أنا نقرماي أبي إختفلتيو بقوم نقر انت خوينو كنا قراربكو مسؤولكوا دلينا نخلتنا عيننا تأمتت صبو أنا دقا بزبل 25 كفال نزيز السعب يمثل أنا دقا زي تسكيفوكم ينبر نقرمايكو بتعامي يزفكرو قدم نسخو ممزاهم كل جزئية كقربة زدل نيرا قرمايكن فتسيمو مسكوال كقربة يدلنيو أبزي معسكر زرئيو سب ود شوا چكان يزولوا لبي جن چكان إيو زي كونت تبلني لو هيو إيا تبلني كقرمكا أبزي معسكر زي فلطة سبي اللان انديو جن بقرماي زي كونو بود شوا يزو فلات أنا خمان قرماي مخانو سمو بأرؤية فليتا حجي إزي مو نقدفو كمي جيرا أبقيد مؤدويلة فقريك قلصلو تراي نقراني داويتا نسخا كلو سلا تفلت بجاخا مخرني ليتا بحلمي كأترب حسابي إنا تمالا لسفورو يساقين يزلو أبزي يزلو هو سقاي انتد أقالاقيل كاني بقونت آنس قبرل كالني بموبال كلتي قبل زنبرة قوحو حبيلا مسألتنا حد حسابي هيبيا يتحساب دما كمزي يزبل نيرو دلينا أنا خم مخرك زدل زخوانا نودي تبعتها كافتو فكروغوال نلاعلي تخبروغواليو زيادة ناب هيوتو آتيا كلو سأقامون رهو أنت خفاليت كتكون زمرز حجي خاء نقرماي أنا بزخوانا ميلا تتقيمه نافزي كذا خمسة كعدو مايه دحريو نسخي عبليلي يزلك فقري قدم مقلاسكي عبليلي يزلكي أخبروت بقالكي مجمريات قلتلو دحريو خاء نابتي كند علامة تأتوي نقرمايكا قال بقالو زي كونكي وسنا وسن جيرا كم تفكريو خنقرالكي إيا أجوخي تسفى خطراي بريخ يخون مبر قرمايناتكي يوبالكو وامو دلينا بزوح مسكانا أمسكيناتني أرياميك أني مسلني يعين تعال سلام لا منابلة داويتي إلى بسمي دحر مزوع أنا أبيت قستي دحر موبايلي أنس كمتي تولو زلخا أيكون الإمنتي اللي على خبري فقري زقدم وين يسمعني نسخة خاء مس فقر مس أفكار كوخا إيه اللي على مهنم كور مخان كاتردئة نعخ كم يردك إلى حتى قربت الليل أنا دما صبق جرا نخبر هلا هريامي قدم فقر كبريو زقدم كما انت الكي كلكوا انت زي بولكوخي بزبزح ميتاوي كتردئي إيه نحاد سب ولا أيهون زخنا خبر نجار انت خوينو زيادة إخات فوتو دسون يبلكا بصبقو زي كونا بتي خبر مخانو طرح دس زبلكا نجار له هبناي سب انت مزينا خا حدا سب كبر كم زخنا مسفلتكا إخات فوتو دحر مفتاو كأ تفكرو سلازي نتي كبرو انت ترديخا خا تفكرو ولا حد حسر انت خوينون يفكر ايه ما يتبلن تخوني سلازي ايه مجمريان حدا يخبر ايه تبلو سب وي منابرتخا كخونا كاتمورصو سب كتخبرو لك كبرو كتحلو لك ازي كبل قالو جن كاب فقري كبري عبي ايكون كن زلهو من كتقدم عليك ايه زنقرك زلهو بر بعبيت انت خوينو نفقر زعابيا سلازي يلا قالو فقر خجلز كلا فقر مالت زيابير مالت سلازخونه نيك زيابير زعابي خمزي يلا خاات فلتي خين بموبايل أريابي تراي زي كون خلتي حسابي قليتلن داس يلون بناستنا تردادينا ندرينا صباح خابتي ناي قطري تزاويره نيغرماي دما كنصوعينا إلنا أفانينا يا مس أريامي نمدقسينا ديبنا فقراوي قالاتي كمغوا جميره أريامي دما كلو تقالاتي مسيتوا أو حوفي آتيا يعينتا عميتا أأزانا وطاويتا نخد سمع أني صن بل أمو
ኣርያመይ ብምባል ብዛዕባ እቲ ኣብ ማህፀና ጤራቶ ዘላ ህፃን ኣልዒለ ኣርየ እዚ ኣብ ማህፀንኪ ጼርክዮ ዘለኸ ህፃን ደኣ መን ኢና እሞ ክነውፀሉ ስሙ ብምባል ሓተትክዋ። ኣርያመይ ይዒንታ ከይከፈተት ጓል እንተኮይና ዊንታ ኢና ክንብላ። ምክንያቱ ዊንታናን ድልየትናን ኣነ ንስኻን ብሓሳብ ጎጆና ፈሊና ሓዳርና ገይርና ክንወልድ ክንዘምድ ስለ ዝገበረ ከምቲ ድልየትና ዊንታና ስለ ዝኾነልና ወዲ እንተኮይኑ ከዓ ሰመረ ኢና ክንብሎ። ትርጉም ሰመረ ከዓ ሓሳብ ልብና ድልየትና ውሽጥና ስለ ዝሰመረልና ኢላ መስገለጸለት ስለይ ደስታይ ሰማይ ዓሪጉ ኣብ ግንባራ ስዕም ኣበልክዋ እሞ ቀፂለ ድማ ኣርያመይ ኩሉ ድልየትክ ድልየተይ ኩሉ ባህገይ ባህግኺ እንድዩ ባህግታትክን ድልየታትክን ንልበይ ብዘሐጉስ የሰራስራ ኣሎ። ኣርያመይ ንግስቲ በይነይ ኣብ ልዕሊኽ ዘለኒ ፍቕሪ ከምቲ ከዋኽብቲ ሰማይ ቆፂርካ ዘይውዳእ ፍቕረይ ድማ መወዳእታ ይብሉን። ናተይ ንግስቲ ድንግል ልበይ ናይ በይንኺ ናይ ውልቀኺ እያ። ኣዒንተይ ብዘይካኺ ናይ ማንም ፅባቐ ክምርምራ ኣይኽእላን እየን። ምሳኺ ንሕጂ ንፅባሕ ንድሕር ፅባሕ በቃ ንዘለኣለም ክሳዕ ዕለተ ሞተይ ብፍቕርን ከም ዝነብር ተኣማሚነ ፍቕረይ ፅባሕ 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 እናወስኸ እዩ ክነብር ናይ ዘለኣለም ብምባል ካብቲ ብዙሕ መግለፂ ስምዒታተይ ብውሕድ ጠቒሰላ። ኣርያመይ ብሓጎስ ዝኣክል ኣትድራ ሓቒፋትኒ ብኡ ንብኡ ድቃስ መፂና ተሓቋቒፍና የዒንትና ምስ ዓመትናየን በሊ መሬት ወጊሓ ኣዕዋፍ ሰማይ ኣብቲ ደረቕ ኣግራብ ኮይነን ድምፀን ከስማዓ ጀሚረን በሪሁ ጎረባብትና ድማ ወጊሕ እዩ ተበራቢሩ ብዝብል መልእኽቲ ዘሕልፉ ዘለው መስሉ እናተበራረዩ ክንቁዩ ደረኹ ጎረባብትና ማለት ክንቁዩ ጀሚሮም። ኣስላማይ እውን ሰዓቱ ክሕሉ ፀኒሑ ልክዕ ሰዓት 4 ምስ ኮነ ኣላህ ክብል ጀሚሩ ኣርያመይ ኣብ ዓራት ገዲፋትኒ ከምዛ ዝወፍራ ጠለበጊዕ ዘለዋና ብለይቱ ተሲኣ ኣፍ ደገ ገዛና ክትኩስተር ጎረባብትና እውን ክድቅሱ ዝሓሰብዎ ምኩስታር ናይ ኣርያመይ ሰሚዖም ኩሉ ተሲኡ ምንቅስቃስ ኣካላት ዝገብሩ መንእሰያት ገሊኦም ክጎዩ ገሊኦም ድማ ብሑፃን ሲሚንቶን ዝመልኡ ቴኖታት ቪድዮ ዝሰርሕዎ ሕጂ መሳርሒ ሓንሳብ ንላዕሊ ሓንሳብ ንታሕቲ እናገበሩ ክሰርሑ ኣርፊዶም እሞ ግርማይ ዓርክ ሓወይ ምሳና ክቆርስ ደልዩ ብንግሆ መፂኡ ኣለኹም ዶ ኣቱም እንዳ ዳዊት ብምባል ሕርጉ ኢሉ ኣቲና ኣርያመይ እቲ ተኩስሮ ዝነበረት መኮስተር ምድር ቤት ወዲያ ቁርስና ክሳብ ትሰርሐልና ምስ ግርማይ ዘወር ክንብል ኢልና ካብቲ ገዛውቲ ኣርሒቕና ተጓዒዝና እሞ ንዕላል ክኾነና ኢለን ግርማይ ስማዕ እንዶ ግርምሾ ኣብዚ ማዓስከር ዝፈትዋ ኣዋልድ ከም ዘለዋ ትፈልጥ ዶ ኢላ ሓተትክዎ። ግርማይ ኩሉ ከም ዝፈልጥ ግን ከዓ ከም ዘይፈልጥ ኮይኑ ይጓዓዝ ከም ዝነበረ እዩ ነጊሩኒ። ግርማይ ገጹ ናባይ ጠውዩ ዳዊት ሓወይ ኣነ ሰባት ብዛዕባ እንታይ ይሓስቡ ብዓቕመይ ዘይኮነ ብሕቆይ እውን እዩ ዝርድአኒ። ኣብዚ ማዓስከር ከዓ በኣይ መን ጭቡቕ ይዛረብ መን ሕማቕ ይዛረብ መን ክፉእ ይሓስብ መን እዩ ከፅቡቕ ዝሓስብ ኩሉ እየ ዝፈልጥ። ብዛዕባ ኣዋልድ ፀቒጥካ ካብ ተዛረብካ ንግድ ዝፈትወኒ ናይ ፍቕሪ ሕቶ ዘቕረበለይ ብዙሓት እየን። ኣብርሀት ልዋም ሰላም መዓዛዝ ዝበሃላ 4 ኣዋልድ ሓደ ግዜ ብታራ ናይ ፍቕሪ ሕቶ ቀሪበናለይ ነይረን። ኣነ ግን ኣብ ፍቕሪ ከም ዘየለኹ ንፍቕሪ ዝኸውን ስምዒት ግዜን እውን ከም ዘይብለይ ምስ ነገርክወን ኣይደንጉያን ቶሎ ኢለን ቀቢፀናኒ። ገሊአን ዓርኪ ሒዘን ገሊአን ከዓ ካብዚ ማዓስከር ወፅየን ኣዲስ ኣበባ ከይደን ክሳብ ሕጂ ንጉሆን ምሸትን ንፈትወካ እየ የፍቅረካ እየ እናበለት ትርብሸኒ። ግን ሓንቲ ፍረ ሂወት ትበሃል ኣላ ሕራይ ዶ ክብላ ኢለ ሰጋእ መጋእ ይብል ሞ ድሓር ከዓ ወላ ሓንቲ ፍቕሪ ዘይብለይ ሕራይ ኢለያ ክጎድኣ እምበር ኣይጠቕማን እየ ብምባል ነቲ ሕቶኣ ክሳብ ሕጂ ይነፅጎ ኣለኹ። ብግልፂ ክነግረካ ዳዊት ሓወይ ኣብዚ ማዓስከር ሙሉእ ሓንቲ ልበይ ትመልአለይ ጓል ሄዋን ኣላ።
حد جيزة حتى إلى يدفع أمه يفوتوا دي خوينا ولاس يفكر إيه إذا كل دفرته أبكيد معه كقاومه خلخو ما يخون بك أي فرح كافرح استوجست رئيسي جزء حنسا مسوكو فتح خمانا يولن إيه بسنك خمزيتات أتاقوال سواق زي فرسب كم زخون كيات الزارب إذا زربا بزح سبات سوما أيو زغر منجن نتفكر أقوال شحكي زي والا دفركن أبكيد ما أجن فتحي خات خون زبلوه زربا جمعة أب نفسي مسبس حقيقة فليدة مسبلني إتاقوال من كنت خوني لبوشتك حسب جميرة قلت خوينو كعللني كاب جمرة إتاقوال من مخانا كنقرن له بمبال إتاقوال أنا فلت أدي من يا أمو تبل إلى حاتتكو إسران شدشتن كفال يغزل قرما يرؤسنا أنا غنى إن شاء الله نساقكم تسفى نقبر إزي زانتا بتعمي كفيديو بحق مالتي ورزين ملختي زلوي حواتي معري أفتر إسي نوح حسب نوح كستاين زلو أنا بقدمتي خون بدحري سروا خصخل مع رئيسك كساع مودة تاريخهم ريكم انتخطون خاب بتحتنا إلاوكم نزي هلونا ويكا نزي غزل بسلام يرخبنا نلوم ذنبرنا تحستقل نزي مسل